السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مروچی 29 مارچ 2022 ایں۔ سوبی یک دوستی ءَ دو وائس منی سر راہ داتگ ءَ، یکے حضرت مولانا ہدایت الرحمن صاحب اور دومی حضرت مولانا مفتی شہمیر صاحب۔ مولانا ہدایت الرحمن صاحب ءَ یک گپے جتگ ات و مفتی صاحب ءَ پدا آئی جواب داتگ ات۔ خیر، من ءَ دے گپ جنگ ءِ ہچ ضرورت پش نہ کپتگ ءَ، بلے پدا بھی من لوٹی کموکے اے مسئلہ ءِ توکا مختصر کمو گپ بجیں۔ ظاہر ہے کہ مسئلہ مزن، ایشی مختصر بھی ہما 10 منٹ ورو، بلے اے 10 منٹ ءِ گپاں گوش دارت، انشاءاللہ ضرور فائدہ چہ خالی نہ بی۔ نوں گپ اشیں کہ مولانا ہدایت الرحمن صاحب ءِ گپ و یقیناً شما درساں اشکتگ انت کہ واجہ بلوچی غیرت ءِ گپاں انت و بلوچی ناموس ءِ گپاں انت و واجہ فرمائنگ ءَ انت کہ منی سمجھا نیاگ ءَ انت گپ۔ تو مفتی صاحب ءَ وتی جواب ءِ توکا ہمے چیز فرمائینت کہ ہمے گپ ایشانی ذگریانی ملائی واجہ عیسیٰ نوری ءَ بھی جتا، ہمے گپ ءِ جند اور ہمے گپ ءَ پدا مولانا ہدایت الرحمن صاحب جنگ ءَ انت۔ تو بہرحال عجیبیں گپے کہ مولانا صاحب ءَ را چونیں گپ سمجھا نیاگ ءَ انت، جبکہ واجہ یک بلائیں عالمے، یقیناً کہ اے چیزاں باید انت کہ سمجھگ ءَ چار دقت میں۔ اول و اشیں کہ جنکانی تچگ و سور کنگ اے یک شریں چیزے نہ انت۔ تو کجام بھی دارالافتاء ءِ فتوی بلوٹائے بچار، ترا کوئی بھی عالمے اے چیزا حوصلہ افزائی نہ کن کہ شریں کارے کہ جنک وتی لوگ و خاندان ءَ چہ بتچی و کورٹ میرج بکن یا بتچی وتی مردمانی مطلب شیں عزت ءَ خاک آلود بکن۔ اے شریں چیزے نہ انت، نہ ایشی کسی پہ وتا پسند کن۔ اگر یک مردمی مثلاً فقہ ءِ توکا اے بھی گپ ہستیں کہ اگر یک جنکے مثلاً تتک، نوں آ بچک اگر آئی کفو نہیں، بچک آئی کفو بہ بی، جنک یعنی برابری بہ بی، گڑا وانگا نکاح بو اور یہ نکاح مطلب شیں کہ تنسیخ کنگی نہیں، لیکن اگر آئی کفو نہیں تو اولاد بوگا چی ساری ساری آئی مردم آرا تنسیخ بھی کت کنا۔ یعنی نکاح ختم کت کنا، اولاد بوگا چی ساری ساری۔ چیا کہ آئی کفو کہ نہیں، کفو توکا مطلب شیں کہ آئی برابری دین لحاظا، ہما مطلب شیں کہ آہانی مطلب شیں ذات لحاظا، یا کہ آہانی ہما مالداری و سیری و دنیاداری لحاظا، کجام لحاظا مطلب شیں کہ آئی برابری اگر نہ بو تو آ تنسیخ بھی کنگ بی عدالت چی۔ لیکن اگر آئی کفو برابرے گا تو نوں ایشی تنسیخ شریعت اجازت نہ دا۔ اے بھی گپ تک یعنی فقہاء کرام لکھتا اور دارالافتاء توکا ہمیشہ مطلب یہ فتویٰ است انت۔ نوں مستریں گپ اشیں کہ واجہ گوشی کہ مطلب منی سمجھا نیاگ ءَ انت تو من نزانی چونی گڑا قرآن شریف ءِ مختلفیں آیتانا تو چون مطلب اودا ونتگاں یا چون تو اشانی مانا گتا۔ مستریں مسئلہ بچار تچگے نہ ادا۔ مستریں مسئلہ ادا مطلب اشیں کہ ایمان و کفرے گیں۔ من نزانی تو چی سمجھے ذگریانی بارہ کہ مسلمان یا غیر مسلم، من واللہ نزانگاں، تئی گپاں چی بعد من شک توکاں کہ تئی چی خیالات ہیں اشانی بارہ کہ مسلم یا غیر مسلم۔ اگر تو اشانا مسلمان سمجھے و یقیناً کہ واضح بکن تاکہ ما ہم بزاناں۔ اگر نہ تو اشانا غیر مسلم سمجھے و اش تو شک و شبہ نہیں۔ وتار ورکا مسلمان گوشی نہ، بلے مسلمانی را قانون است۔ سمجھتے نا؟ مسلمان ہے تو چونی مسلمان ہے؟ مطلب آیا اسلام ہما چیزاں تو پورا منگا ہے؟ مثلاً اسلام گوشی نماز فرض ہے تو نماز منکر آئے بوت کا۔ اسلام کلمہ دگری تو دگہ کلمہ وانے بوت کا۔ اسلام گوشی آخری نبی محمد صلی اللہ علیہ وسلم، تو گوشے محمد بھی نبی، بلے منی نبی دگری۔ سمجھتے نا؟ پیغمبر میں مہدی ہے تو سر عام تلبیہ ہی تئی ہوا، تو اعلان کرنے کہ پیغمبر میں مہدی ہے۔ سمجھتے نا؟ احدی مہدی تو رحم کان، ذگرا میں قسمت کا، ذگرے درجہ باز ہیں، پیغمبر میں مہدی، یہ تئی وہ اعلان ہے۔ سمجھے؟ دومی لفظاں تو تئی تلبیہ ہیں۔ جیسے کہ روچگے بارہ تو شما ایام بیض روچگ داری، منو رمضان روچگے ضرورت نہیں۔ سمجھتے نا؟ زکات ہمیں پیما تئی 10%، مطلب دہ یکیں آ بھی تئی سیریں مردمانا ملی۔ تو بازیں چیزاں، سمجھتے نا؟ اسلام حدا چی دراگ واسطہ یک چیزی کافی، نہ کہ انچو چیز۔ تو بچار مستری چیز اشیں کہ نو یک جنکی اگر مسلمان بی، چاہے سور کتگی نہیں، چاہے جنی چکی۔ جنی چکار و انچو مسائل نہیں نا، مستری مسئلہ سور کتگی نہیں کہ یکی لوگا ہے نا، یک مرد یا راست۔ تو مستری چیز اشیں کہ آیا قرآن میں چی رہنمائی کا؟ سمجھتے نا؟ اللہ پاک سورہ بقرہ توکا فرمانی، ولا تنكحوا المشركات حتى يؤمن ولأمة مؤمنة خير من مشركة ولو أعجبتكم۔ ولا تنكحوا المشركين حتى يؤمنوا ولعبد مؤمن خير من مشرك ولو أعجبكم أولئك يدعون إلى النار والله يدعو إلى الجنة والمغفرة بإذنه ويبين آياته للناس لعلهم يتذكرون۔ اللہ صاف حکم دیگا ایں کہ مشرکیں جنین آدمانی گوما نکاح مکنت۔ او مسلماناں، شما گوں مشرکاں جب تک آ مسلمان نہ بو۔ اور بے شک اللہ پاک فرمانی، مسلمانی مولدی بی بی چہ مشرکیں بی بی کارا چہ شتری۔ بلی توری آئی نسل اعلیٰ، بلی توری بلائیں آئی مطلب خاندانی، لیکن مسلمانی چونکہ نئی، چاہی چی مولدی، بلی کہ نسل نی، ذات نی شتری۔ یہ اللہ فرمائنگا، سمجھتے نا؟ اگرچہ آ بی بی کار شمارا پسند بی بی، آئی نامی، آئی زانے کہ ذات کے مزن بی، آئی تو حسن و کمال و جمال ہرچی گیش بی، صاف ظاہر ہے۔ لیکن اللہ فرمائنگا نا، مولد شتری۔ جب تک آ ایمان نیاری، اللہ پاک فرمانی مولد شتری۔ اور ہمے پیما اللہ پاک فرمانی، مسلمانیں غلامی چہ مشرکیں واجہ کاری چی شتری۔ آ مشرک اگرچہ شمارا پسند بی بی، آئی رنگ، آئی حسن، آئی جلوہ، آئی کمال، آئی جمال، آئی مال، آئی زر، آئی ہرچی، لیکن اللہ نزدیکا یک غلامی بی بی، سمجھتے نا، دو ٹکا غلام، جو ما بلوچی گوشن، دو ٹکا غلام، دو ٹکا غلام شتریں چما واجہ کار کہ اللہ گوشی آ ایمان، آر ایمان نیست۔ یہ اللہ وتی حکم ہے، اللہ ہے۔ اللہ پاک فرمانی، آ دوزہ نیمگا توار کننت اور اللہ پاک جنت و بخشش نیمگا توار کنت اور اللہ وتی آیتا مردم جو بیان کنت کہ مردم نصیحت حاصل بکننت۔ اینو اللہ یک حکمی و اشی میگه شمے دیما بود۔ نو سوال اشیں کہ اگر یک جنین آدمی سور کتگی نی اور آئی اسلام آورت، مطلب نماز شروع کت، نو آئی بارہ قرآن آیا مارا چو یعنی کہ احکام نداتا۔ قرآن آئی بارہ مطلب مارا ہچ سر سوج نہ کن۔ یک جنین آدمی سور کتگی نی مردی استی، آ کہ جنین چو کہ آئی انچو مشکل نہیں نا، او چونیا مطلب اشیں کہ کسی لوگا نہیں۔ لیکن اللہ پاک فرمانی سورۃ الممتحنہ توکا، یا ایھا الذین آمنوا اذا جاءکم المؤمنات مہاجرات فامتحنوہن اللہ اعلم بایمانہن فإن علمتموهن مؤمنات فلا ترجعوهن إلى الكفار لا هن حل لهم ولا هم يحلون لهم وآتوهم ما أنفقوا ولا جناح عليكم أن تنكحوهن إذا آتيتموهن أجورهن۔ کہ اے ایماندارا، وہدے شمے گورا مومنیں جنینی، یعنی ایمان کاری تو چودچی چہ وڑا وتر کاری ہجرت کن شمے کرا وتر سر کن، گڑا شما ہمے مومنیں جنینارا کہ وتی کافریں مرد یلہ داتا، اشی امتحان بگر، اشرا بچکاسے واقعی کوئی جاسوس ای تو نہیں، مطلب یک چی حقیقت اشی ایمان آورتا یا پری چکاسیتی۔ اور اللہ آئی ایمان شتر زانت۔ وہدے شما زانت کہ آ مسلمان انت، واقعی ایمان توکا زانگ بوگا کہ اشی دل و صدق ایمان آورتا، بظاہرہ شما کہ زانت، گڑا نو اشرا کافرانی نیمگا واتر مکنت، واپس مدیت۔ یہ اللہ مومنانا حکم دیگا، مسلمانانا۔ نو اے جنین آدمارا کافرانی نیمگا را مدیت۔ چیا کہ اے پہ حلال بوت نہ کن، نہ آ پرشی حلال بوت کن۔ وجہ اشیں کہ درمیانا یک اسلام و کفری اتک۔ سمجھتے نا؟ یہ اللہ فیصلہ شمے درمیانا، اللہ مزن زانوک و حکمتانی ہدابندے، لہذا اللہ ای فیصلہ کتا۔ نو اللہ پاک فرمائنی، یک جنین آدمی وقتی کہ آرا مرد است و ایمان کاری، ہم تو آرا مرد آرا دات نہ کنے۔ نو سوال اشیں کہ یک جنین آدمی ءَ نماز شروع کت۔ یہ یک سوالے کہ یک جنین آدمی ءَ نماز شروع کت زگریانی توکا، نو آیا نو مسلمانانی سرا ہچ ذمہ داری نیست کہ آئی ءَ بل ہمودیں کہ آرا پدا دگہ زگری نکاح بدیے، بلے کہ ہما زگری ءَ گوما مطلب اشیں آئی زندگی گوزی۔ ای اللہ ءِ قرآن ءِ سرا تو عمل کو گڑا بزاں، اللہ ءِ آیتانی سرا تو عمل کو، اللہ جو فرمائنگا ہیں، میں شریعت جو فرمائنگا ہیں، من تو عمل کو۔ اللہ پاک صاف فرمانی، وَإِن جَاهَدَاكَ عَلَىٰ أَن تُشْرِكَ بِي مَا لَيْسَ لَكَ بِهِ عِلْمٌ فَلَا تُطِعْهُمَا وَصَاحِبْهُمَا فِي الدُّنْيَا مَعْرُوفًا وَاتَّبِعْ سَبِيلَ مَنْ أَنَابَ إِلَيَّ ثُمَّ إِلَيَّ مَرْجِعُكُمْ فَأُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ۔ کہ ہما جنین آدم کہ اللہ پاک ہر مردمارا، یعنی کہ مسلمان کے بھی، آرا اے گوشگا کہ وتی مات و پتانی گپا مزور۔ اگر ترا تئی مات و پت شرکے نیمگا، کفرے نیمگا گوشی، تو آئی گپا مزور، دنیائی حوالہ چہ گپا مزور۔ نو یک جنین آدمی کہ اسلام قبول کتا، آیا نو آ وتی مات و پتاں چہ مجبور ہیں کہ مات و پتانی گپا بزوری؟ شریعت آرا مسلمانانی حوالہ کتا کہ نو مسلمان اشی ذمہ دار ببن، نو مسلمان اشی آرا مطلب بسنبال۔ خدائے قسمی اگر یک جنین آدمی یا مردین آدمی مسلمان ببی، اور آئی ءَ من تو دست مگراں، آئی ءَ مطلب اشی کہ من تو ساتھ مدیاں، اللہ منا و ترا قیامت ءَ ای جستا ضرور کنت۔ سمجھتے نا؟ نو ای مسئلہ را پدا بلوچی غیرت دیگ، بلوچی نام دیگ، ای صرف اور صرف وتی ہما حقائقاں چی چم بند کنگا سوا دگہ ہچ نہیں۔ شریعت ءِ وتی احکام باں، بلوچیت وتی جاگہ۔ اودا کہ شریعت ءِ احکام باں، اودا لا طاعت لمخلوق فی معصیت الخالق بی۔ لہذا پوریں مسلمان اے چیزا بسمجھاں کہ انو مارا شمارا یک بلائیں مطلب اشیں کہ اللہ ءِ نیمگا چی یک حکمی میگ شمے سرا لاگو ایں۔ آ اشیں اگر مے ذگری برادری چی یکی مسلمان بی، نو آیا ما آئی ءَ را انچو چی شتی مردہ بدست زندہ دیاں؟ سمجھتے نا؟ یا کہ نا ما آئی ءَ را مطلب اشیں کہ وتی حوالہ کناں۔ اگر ما شما آئی ءَ را مطلب اشیں کہ وتی حوالہ نہ کت و گوشت کہ ہرچی ہما بزاناں، گڑا ظاہر ہے کہ آ پدا آرا لٹ دیاں، پہ زور آرا دگہ وتی سانگ دیاں، جبکہ آئی واسطہ حلال نہ، آ مسلمانی، آرا مجبور کناں یہاں تک کہ دوبارہ ارتداد بکن۔ ای مطلب اشیں کہ ہما حقیقتی کہ ایشی چی من تو کدی بھی چم بست نہ کناں۔ حکومت ذمہ داری، حکومت مستریں ذمہ داری تو شامل ہے کہ اسلامی حکومت اللہ پرچہ دا؟ ہمیں واسطہ دا کہ تو اسلامی چیزانی پاسداری بکن۔ ایشی چی مستر اسلامی چیز چی بی بی کہ وقتی کہ یک مردمی مسلمان بوتا نو ترا ہچ قانون نہیں آئی بارہ۔ تو باید حکومت ای چیزیں ذمہ داری تو سرا بکن۔ کس ءَ را کس پہ زور مسلمان نہ کنت۔ یک مردمی ءَ کجا چہ اللہ ءِ گپی اشکو یا کہ وازی بیانی یا کہ کجام طریقہ یا مطلب آئی وت مطالعہ کو اسلام آرا دوست بو، آخر نو آئی سر سختی بی بی، پرچہ بی بی۔ وقتی کہ اللہ پاک فرمانے گا آئی نکاح گو آن نبی نو پرچہ نو آ زندگی بھر مطلب اشیں کہ ہمودا بی بی تو اودا تکلیف حاصل بکن، نکاح جند کہ نبی آئی۔ تو بہرحال کہ ای معاملہ ہر مسلمان سمجھ سوچ بکن اور ایشرا خدا را گو بلوچیت گوما کہ بلوچی غیرت ایشی گوما مردم چی مکن۔ و باقی ما ای چیزاں گوشاں کہ جنک کے تچگ روگ سور کنگ ای شر کاری نہیں۔ سمجھتے نا؟ ای نہیں کہ ایشرا کسی ایشرا حوصلہ افزائی کن۔ ہچ کس زندگی بھر ایشی حوصلہ افزائی نہ کن۔ بلے یک جنکی کہ مسلمان بو نو آئی آرا مطلب شیں غیر مسلم حوالہ کنگ ای بالکل شر کاری نہیں۔ ایشی ءَ چی وتارا بچارینگ ای ضروری۔ تو بہرحال گپ لمبا شو، چمیدا چی ما وتی گپ ءَ اختتام کئی۔ اور مولانا ہدایت الرحمن صاحب ءَ را ای جواب من دیگ لوٹی کہ اول تو ہمیں چیزا بگوش بارے تئی نزدیک ءَ ای مسلمان یا نہیں۔ اگر تئی نزدیک ءَ ای مسلمان آں، وہ گپ ءِ جند ختم۔ اگر نہ تو گوشے نہ، ای مسلمان نہیں، غیر مسلم آں، گڑا اللہ ءِ حکم ءِ دیما تو باید سر نگون ببو، سر تسلیم خم بکن۔ اللہ ءِ حکم ءِ دیما بلوچی تا تو میار۔ سمجھتے نا؟ تو باید ہیں کہ ای چیزاں بسمجھ، ماشاءاللہ تو عالمی ہے۔ سمجھتے نا؟ ای وڑیں گپی انچی نہیں بجن جو کہ انچو دنیا داری گڑا سمجھا کہ تئی وڑیں مردمی کہ تو قرآن حدیث ونتا، تئی سمجھائی گپ نہیں آگا، ما وت حیران ہوں اور عجب حیران ہوں۔ بہرحال کہ ای معاملہ گونڈی معاملے نہیں، لہذا ای مسئلہ سنجیدگی بسمجھت۔ اللہ شمارا درسانا سلامت کنت۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ای درسیں گپانی گوشدارگا چہ بعد یقیناً مئے گو شمئے ذہن توکا ای مسئلہ نشت، یقیناً ما شما سمجھت اور سمجھگے کوشش کت کہ کوئی بھی جنکے تچگ شر نہیں۔ کہ وقتی کہ وتی لوگا چی تچی اور کورٹ میرج کا، ای شریں چیزی نہیں، ایشرا کس شر نہ گوشیت۔ باقی ایشیں کہ ادا جو مسلمان بوگے مسئلہ ای الگ ہیں، آرا گوں آ مسئلہ تعلق نیست۔ نو یک جنین آدمی مسلمان بوتا، نو شریعت ای احکام الگ کتگا۔ نو آ مسلمان بوتا، نو ترا شریعت ذمہ داری داتگ تو نو آئی را دست بگر۔ نو اگر ما شما درو مل کر بشر بلوچیت نام دیاں، گڑا آ بیچارہ اودا پدا مرتد بی بی، پدا وتی اسلام یلہ بکن، پدا ہمودا ہمانی گوں یکے گوں سانگ بکن، شریں کارے نہیں نا۔ و یقیناً کہ آ پدا قیامت تا مارا شمارا اللہ دیما پیشی واسطہ کاری۔ یا اللہ، من مسلمان بوتوں، منا اسلام پسند بو، بلے ما کمزور اتوں، منا کس ساتھ نہ دات۔ اے سجیں مسلماناں وتی ترس و خوف زرت و منا کسا ساتھ ندات، من معلومتا بوتا لٹے ورگ و زبردستی منارا قید و بند من شکار بوتگ و منی دست نہ رستا۔ یقیناً اللہ پاک نہ صرف آخرت، دنیا توکا بھی منی و تئی اے مطلب اشیں کہ سستی و کاہلی ار اللہ پاک من و ترا عذاب شکل دنت۔ وقتی کہ یکی مسلمان، کسر زبردستی مسلمان نہ کنے، بلے اگر یک برات و گواری مسلمان بی، نو آئی ذمہ میں گشمے کہ من تو آرا دست بگری۔ اگر من تو گوشت کہ نہ، مارا کار نہیں، مارا مطلب اشیں کہ جان بچاؤ لاکھوں پاؤ، گڑا اللہ نظرا ترا کوئی حقیقت نبی، یاد بدار۔ اے گپا من تو بسمجھاں۔ اور ہما مردم کہ اے معاملے توکا اے وڑینانا پناہ داں یا کہ اے وڑینانی مسئلہ زوریت، اللہ آنا دنیا و آخرت سبز و آباد بکنت۔ اور میں مسلمانانی ذمہ داری ہیں کہ ما و شما حکومت کرا بیک آواز بباں برویں کہ بھئی میں معاملہ حل کنگی مارا۔ اگر یکی مسلمان بی، ما چون آئی پدا آئی حوالہ کت کناں؟ حکومت ذمہ داری کہ مسئلہ سنجیدگی گوں بزوری اور یہ مسئلہ حل بکن۔ اگر حکومت حل نہ کن، ظاہر مسلمان مجبور ہیں، وتی مسئلہ حل کنگی آنا۔ مسلمانانی سر ذمہ داری ہے کہ وتی مسئلہ حل بکنن۔ چی وڑ حل کنن، چون اتفاق بان، چون یک جگہ بان، برحال یہ مسئلہ شرعی مسئلہ ہے۔ اللہ قرآن توکا اشی حکم داتا ہی نہیں کہ وسرا وتی مسئلہ ہے۔ من شمے دیما آیت ونت سورۃ الممتحنہ کہ اللہ پاک صاف حکم دیگا کہ نو ایشرا اودا راہ مدیت، نو شمے ذمہ داری کہ ایشرا بسنبھالیت۔ نو ما و شما برحال مئے شمے ذمہ ایں کہ ما و شما اللہ حکم و نبی حکمانی سر، طریقانی سر زندگی بگوازینیں۔ برحال یک سنجیدہ معاملہ ای، اشیارا درو مسلمان غور بکنت۔ ما کسارا زبردستی مسلمان نہ کنگا، بلے یکی کہ مسلمان بی، نو مئے ذمہ ایں کہ ما آئی تحفظ بکناں یا آئی را حفاظت بکناں اور امن بھی دیاں۔ آئی را ما دست بگراں، آئی را مردہ بدست زندہ مکناں۔ واللہ کہ قیامت تا وتی جاگہ، دنیا اللہ پاک منا ترا اشی جستا کن۔ امید ہے کہ انشاءاللہ ما شمے گپانا گوش دات، یقیناً کہ میگ شمے توکا انشاءاللہ اے مسئلہ سمجھ ات۔ یکی کہ نہ منگی او ہرچی نہ منی۔ آ کہ نہ منی تو گوکی او کانٹاں بیارا نہ منی، من نہ منی گوکار کانٹ پرنی۔ بلے ہر کہ منگی آئی واسطہ گونڈیں دلیل و ثبوتی کافی۔ سلامت بات ات، اللہ شمار درستاں سلامت کنات، اللہ شمار خوش و آباد کنات۔ برحال اے معاملہ سنجیدگی گوں بزورت۔ حکومت ذمہ داری مسئلہ حل بکن، ما شما درو بیک آواز بباں، حکومت کرے مسئلہ، اے معاملہ حل بکنائنا۔ باقی حکومت گوشی نا، ما مسئلہ حل نہ کیں، گڑا یقیناً کہ اللہ پاک مار شمار درساں اے بارہ جست کن۔ اگر ما شما اے معاملہ توکا وتارا کمزور کو، وتارا سست کو، گڑا یقیناً کہ پدا آئی دوبارہ مرتد بوگ منی و تئی یعنی کہ ایمان کمزوری دلالت و نشانی دگہ ہچ نہیں۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔